koji i nejrom turecki kurko. Я раз продаж Азон Таши. Азон. И норм скидка, кам парагмон да ген скидка кардаги. И норо 550 ме фрухтем, хози 400 додестем. 400. Бале, хози. А и нам куртка е качество е на сушен предски програма борум куце и на наза качество ваш фирма не колор. Классика гай, капюшон снимающие, вот снимает мешава, и качество, гарантия боран, и хаштаг сумма. Хаштаг сумма. Бали. И бахам жме арза. И нам куртка. Это молодежный баребах тарако куртка новинка. И нора вайме тем. Се саду панджо. Чору панджо ме фрухтем пеш. Парай муштарьо, кушиш мекнем ки арзон тартим. İnə ilə nazə, kurtay nazə, ilə 550 olur, ilə 400 olur məsəl. Bu materiallar hastan ki, ma garantiyam etəm, inşallah ki, materiallar xuban. İnə kalstokla kurt qolmanı 400 ikərdə giyəm. İnə ilə ora. Biz rukavka üçün? Ayın biz rukavka oram, na vin kabori na omada giyəy, 450 somon, to 400 da metonem dodar. İnə matvi, materialoş, Размеро е 100 XL дорем, с капшоном, вот капшон дора. И иран качество е хубав. Mm. По и на новинка ходит все по работе клиенту с афедай. О, на самом деле, я очень здорово на юфтим, неки хедар. Неки, вай, бе тариф, качество хам назе, хам необычнее, да, камани хел вайо да бузор. И чан сума нам йо? Ино 450 сумо. Иран бехат хшуай. Я азон меша варо клиенту и любовь ТВ. 500 сомон бат фрушум 420 метим. Ки кушиш мекнем ки вайш шавада, ан арзон тим. Баро зиги клиент то шава. А инан новинка иран нав омадагей, капшон хатя иран бехат кай назай. Вот барош замочка дора, капшон дора на замок. А и размери сиуха 144, 144 и меша да 50 дим, размер 54. Ana bir de bolu da neyce jempra ya tüni kançıya ne bolu görüşüm ya kapsan. İno, ino vayan. Oversize platyan. Platyan. Ma ay ince nişansıyım bale. Ben yamı canım tordan kuşu istiyor da gen. Da maniki. Bale uçtariyo nahtarak fahman. Materyal şey ya jempri ya ama. Viyazını viyazını bale. Razmero ino kuşodan da balşı merka meşavan. Ina oversize san meşavan bıxtaroy razmeroy xarof, misal bıxtara xaroftar kuşu ham bu meşagi razmeroy gideta to pancav çok. Ina iran navinka, paçti hamay boroy mu navay te ses bori nao meşay magazinde. Ina navinka, ina vay, sesat somon. A i platya ino, ino ra dusadu pancav imetiyem. A i panc rasvet kadorum. Bat a in hastay, ina платье дороз, размер ина стандарт, 250 сомон, а и сера цвет, дура цвет, как стоит, бахшиш. Сио и вай хастай, коричневый. Вот а ино хастай. Ина бехат хшумеш ина дафана. И сесат сомон. Ну васян сомон. А ино хастам, бо ино ша як саду хаштоди метим. Ино 250 пеш фрухтамеш, то як саду хаштод. اینا شد 100 سومون همه همه توکیان چیزی که شما ازی میبینین تماشو بینو همه یا دوی ترکیان انا می دوی که هم کردیگان هم کرتاش اینا کردیگان شام شدی پسرو میشینه کرتاش هم او ای کاریچ نیوی دورا بو اینا هم دوی چکا بوجه پلاتیو هستن بوجه پالتو هستن اینا هم مشان دادیم که платье хастан. Она гулдорш че, она капит яки, она ми. Че? Ино платье. Платье она? И пусть че? Не, и пема. Чхел не обычня, я джу буд. О, бали, ино астар дора найтак. Дас шам астар дора. А, не як осинеш чхел зуб, да, не осинеш аги? Як осинеш чхели абая, як таш литучка е. Як таш литучка? Я бля, хшутачика, хшутачика, нами чез бихат зуб. Ами чезо дагун, жому надидем, якам бура? Платье бисер, я бы муштарей, если хочешь. Мам, бо шон, бай магазин бьё, я не сол. Боже, выбор бисер, таре. А байо и на аздором. Шаш расцветка дором. И нам стандарт, качество и на авза, Ира.
6 رسویت که هست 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 دو پنجه سومون این رسویت کش سیو هم داره اینا را هم خیلی پلاتی هم اینا بلشی میر که ای مایده تو کلون هست ایرا ای سی رس اینا را هم پلاتی اینا ایرا هم سی را هست استاندارد کاردیگان میتی زوره ماتریالش هم ماتریالش نشد ماتریالای ما گارانتی هم میتون به هر ماتریالای خوبان فیرماش چی باشن؟ Ne firmaş. Raymond. Bu zaten güzel. Ne kardigan almazak. Nam hamesha kak verkhni psida, hamesha kak platye psida. Vasyevichina, bale. Ozornishina. Platya uski varedi, tarakoy ki вайме пша притали ме пшанира ме тонан ки мисол вечерня пшида мешала барои мара кадира хаста ина ина инфлация лимен доран ина бу айно сукшам хаст пне платя ман бехат намеда кедес а иди цвет хаста размер нарх ино ваян 400 буне болора навор гирен اینا 200 سومونی تونیکا همین تونیکا؟ بله اینا رام ستاندارد هم نه تنگی بدا نه کشودی بدا شومشنن اینا رام سه رنگ دارن اینوش بلشی مرکی تونیکا هم اینا رام 200 متی هم 250 بلشی مرکوش هم ارزان میده ده نخی؟ بله بلشی مرکوش هم ارزان اینا کاروات که بابا یو هستن سفید هم پوستا چو هستن بله نگرام بروی نوان اینا 300 سومونن 280 میشون نه فرنچو منی نازم آنه می فرنچو داره یک یک دو منیتی دیگه دا برای فرنچو گاب زنیم تمام بگذارم نه فرنچو آنه می فرنچ بسیار سروخ کردیم اینه کسی که فرنچ سروخ کردیم هش رسویت که دارم ملامرکا ای بلشمرکا دارم ایرم کچه سواش به هد خوبای نارشون نارخوشون 305 سومون تو 303 سومون امتیم رزمیرو دو سریه دارن اینو ای رزمیروی 38 سر میشوان تو رزمیری 52 52 ای در 60 پشو میشوان 38 سر میشوان پچتی همه رزمیروش هسته کاروت کشم هسته نیرشو نوار گیرین همی مدیل کاروت کشم فرو که مرا فرنچ بسیار سروخ کدام فرنچ جد هم دارن چی برای نیکی یک همه شیخیله نه یا یکم ها این فرنچ هایی که شما سراغ میکنیم ما میفتیم فرنچ چی باشه ای؟ فرنچش نه خیلی چیز بوده است یکی متریالش ملوی میزو سپندکس متریالش سپندکس ها؟ انا این سپندکس ها ما میدونم چه خیلی که من میدونم در پالتو استفاده میبرن پالتو در قفصوش ها سپندکس متریالی بهترین بهترین بوده است اینا ایش هم سپندکس کجا کتیان این رو هم ریمندو ها؟ اینا را گوش هستای سیو هستای خاک ویچی هستای رنگ کوزش فروری همی آیا؟ همو بوده؟ بله این کوزه یک طرفش کوزه یا استینوش کوزه ای طرفش ماتریالی سپاندکس زور با بفروری یک تا فرنچ فروری فرنچ تموم شی؟ اینا یک گورانی اینا را هم کچه سوی خوبان فیرمای نیم کلور درینشون بینه چه در روزی پشوه رزمیر خطیه کرتکای نیم کلور ایران بخاریگ میگن ها؟ بله بخاریگ های بیزو کافکا ای رنگ موندگی های ای دو رنگ موندگی های ای رزمیر ایک بلشی میرکن ها یو؟ بله اینا رزمیر کلون هم دارن اینا هم رزمیر کلون هم دارن تو رزمیر پنجه و چور هایی دارن اینا 650 سومون میشوند اینا 750 با ارزانیش سکیت که خطی نه باید برگه تکر میکنیم مگزین در چورم در روزه کربون میدروین طرفی تیلو بزرگ ای که طرف تیلو بزرگ دای ای پلات یا سر کدگی تو فرنچ همه چیزی که برای زنکو در کاره همینجا شما یفته میتونین اما نوره تلفن سودوگر را میمونیم شما صد خیلی میتونین که خریداری کنیم باقی سربارم باشین خداحافظ